لما عملت فيديو بتعم بزح نجار تدايمخن بدن بقر خلنا دبساني خن وعدتيو بزح نجار تدايمخن أقول خن أي نوحي اللي بالك حواتينا كأودم ما بتعمل السحابة أقول للكن ولا بتفترة ملك عديو بتعمل صحو لم تعجل خلاص أقول للكن وإذا ما بنتفعل عليه مخنيات أقول خن تقوديو وي ما يبزح سلاليت سات يا مجبي بزح سلاليت كما بدن بقر خن سلاليت ركسها بتعمل أنا قابوزي مخنيات أقولنا بتعمل يرجف فينا بزوم مخنيات زي دوما بتعمل رجفة من هذا اللوزي مالتيو لزو بتفترة سحول خنا بتعمي ينوحو يوزحو أيو جين جزي وسديو أتنس أقول خن رجيفول تودأ بتعمي تقاسا قيلو خفي ونيرو دمو بفتن ولا ملكع يعني همزي أو سلسة معلتي أو صومن زو همزي لخنا فوتو بجنبار اللي فوتو ريخن قالت أستاذ نجريت أمنا سلسة معلت صقرين وحي أو صومن صقرين وحي أو حد ورحلة صقرين وحي قديت تعجسوا إني أكين جين أفضل لا يحد يخوني بتفتروا سحول خوننا تجوديو بزلو الخك المخنيات تجوديو بدعمي تجاسا قيلو صقر خن لرجفة يد بلك اللي خا أفضل لا يلو تولو من وحن بي تي يا خلت معلتك نوح تي وحد معلتك نوح مالتها خوني أستاذ نجريت منازو صحف ريخن وي أبسل استمعلتي صقري بتعمي تغير لبل نجر أستاذ نجري سرحي صقر خن تنوح تخين خن قديت تجزيد لك اليو لخواني يخون صقري ينوحيو أو أزي يسويلو تخكليو مالتيو جين جزي وسديو صقر لك تنوح أو ورحي أو صومنو خلت صومن كنوحي خيري لما أنت زي المساخ فيديو بتعمي قليليو جين بتعمي منوحي مخانو سويل 100% رقطنيا يو كاو كلهم زو مهدات بتعمي سويل قدم هاي درجة السرع مالتيو إياك نقرأ كلهم مع أنتي تاريخيو فكري رمج اللي تحانا ولا تايكي ملسكي ملس اللي عيبلك الواي زي كون اللي تعيدكم تعيبخن مجمريا ላይ ግን ጨና ይጨልዩ المجمريا ላይ ጉድኣት ላይ ነግረክን كل ግዜ ቪዲዮና ፀጉር ትሰርሕ ተለኹ ለኾነ ነገር ሃምዚ ዕፍን ፍነ ብለያ ሓልፊ ለኾነ ጽቡቕ ነገሩ ብደንብ ገይረ ይናገር ሕማቕ ነገሩ ለ ብደንብ ገይረ ይነግረክን ጨና ኣለዎ ላብ ገንበርኽን ተወሪዱ ደሞ ገንበርኽን ዝተፈላለየ ሰብ ኣብዛኛው በዝሑ ዳርጋ ክበሃል ይኽእል እዩ ሽፍ ይብለክን ይገጽኽን እዚ ፈይጥኽን ተኣታኒ ይክር ማለት እዩ ጨጉሪ ግን ብደንብ ገይሩ ይነውሕ ብደንብ ገይሩ ይነውሕ بدم بغير يوقل بدم بغيرو ቆንጆ ለሆነ ፀጉር ልክልየክን ምናዳ ፈሮፈር ለለክን ብጣዕሚ ልሐከክን ብቻ ኣብ ፀጉርኽን ቆዳኽን ጽድት ልከብሎ ይልገብረክን ቆዳኽን ብጣዕሚ ጥዒኑ ብደም በገይሩ ይከናኸነሉ ቆዳኽን ብጣዕሚ ስለለሞችዎ ደሞ ፀጉሩ ንከውቅልና ዝልወቀለ ፀጉሪ ብደም በገይሩ ልክነውሕ ይሕግዘክን እዩ ማለት እዩ እሱ ታዩ ቀይሕ ሽንጉርቲ ማለት እዩ ቀይሕ ሽንጉርቲ ብልተፈላለየ ምኽንያት ሰርሖ እትኸላይኽን ብልተፈላለየ ምኽንያት ማለት እዩ ብልበለፀ ደሞ ብልቀለልና ብልበለፀ ሃም ጌርና ሃም ትሰርሖ ብደንብ ገይረ ክነግረክኒ እስካብ መጨረሻ ተኸታተላ ማለት እዩ ሓላላተይ ልሙዓንቲ ስለ ቀይሕ ሽንጉርቲ ኢና ነውግዕ ማለት እዩ ቀይሕ ሽንጉርቲ ብጣዕሚ ብዙሓት ቫይታሚናት ኣለዎ ውሽጡ لፀጉሪ ከንውሕ ልኽእሉ ማለት እዩ ብጣዕሚ ብዙሓት ዶክተራት ብጣዕሚ ብዙሓት ካብ ዝነግረክን ብላዕሊ ኣዋጊዖምሉ እዮም ማለት እዩ ዝተፈላለዩ ዶክተራት ዋላ ጻዓዱ ማለት እዩ ብጣዕሚ ብዙሓት ዓረብ ይጥቀሙ እየን ግን ጨና ኣለዎ ጨና ልክቕንስ ጠቕላላ ልክሓድግ ለይኾነሲ ልክቕንስ ግን ትገብሮ ትኸላይኽን መቀነሲ ንሽተ እህድ መበል ማለት ቀይሕ ሽንጉርቲ ብጣዕሚ ይድጨን ብጣዕሚ ማለት እዩ ፈልጠይና ዋላ ምግቢ ንሰርሕ ተለና ብጣዕሚ ይድጨን ግን ግዴታ ትሕመላ ንእክን ቡ ልክዕ ደሞ ግዴታ ፀጉሪ ስለለብል ብዙሓት ይሕመሉ እየን ማለት እዩ ኣነ ክጥቀም ተለኹ ምስ ብዙሓት ነገራት ሓዊሰ እየ ዝጥቀሞ ላብ ገፀይ ስለልወርደኒ ላብ ገፀይ ክወርድ ተሎ ገፀይ ብጣዕሚ እየ ድበላሸ
بيطعم كاوزن نجركن بالعلي ندحر رسيلنا ورد صد إلى يو ويل خنا شاش ندحر دي أسرخو ولا أسير اللي بطعم سلر بلني بطعم يشجرني بتاع اللي جزء بطعم سلر بلاش يلي مس بزحات نجارات حاوي اللي تقوم أبزانيا بوينا يتقوم يي اسخاتن جن نورماليوج أنا لك حمولية قديتا ፀጉረይ ينوح الليل ثلاثة خن خندمو እዚ ቪዲዮ እስካዕ መጨረሻ ተኸታተላ ይኽን ማለት እዩ መጀመርያ ላይ ፀጉርኽን ማለተይ ርእስኽን መጠኑ ማለት እዩ ኣነ ኩሉ ግዜ ልጥቀም ማእኸላይ ሽንጉርቲ ይጥቀም እየ ማእኸላይ ሓንቲ ሽንጉርቲ ይጥቀም ሞ ልክዕ ከምዚ ቪድዮ ትርኢ ኣለኽኖ ከምዚ ገይረ ይኸትፋ ማለት እዩ ከምዚ ገይረ ምስ ኸተፍኽዋ ከምዚ ዓይነት ኸላጥ ክልየክን እኒኦ ማለት እዩ መጥሐኒ ሓንቲ ሽንጉርቲ ካብዚኣ ተገይረ ሰለስተ ፃዕዳ ሽንጉርቲ ይጥቀም ማለት እዩ ሰለስተ ፃዕዳ ሽንጉርቲ بحادة بدم بجيرة يطحنه بدم بجيرة يطحنه معناتيو بدم بجيرة مستحن خو دمو بزول تر لخن ملكع همزي جيرة يتصررو معناتيو همز جير خنتات الرؤية اللخن اللي أنا لأكل تايت جورا لكن نعناع تجورا اللي تخلا ريزمر تجورا اللي تخلا قرفات جورا اللي تخلا ብዙሕ ነገር ትገብራሉ ትኸላ ማለት እዩ ላው ገጽኽን ላወረደ ለሸግረክ እንተ ኮይኑ ደሞ ብምንታት ሰርሖ መሲልክን ኣብ ለሓለፈ እኳ ቪድዮ ሰሪሕ እየ ነይረ ቅድም ማለት እዩ ለኣብነት ኸዚ እንጣጢዕ ማለት እዩ እንጣጢዕ ተፍልሓሞ እንጣጢዕ ምስ ኣፍልሕኽንኦ ማይ ፅሪርክን ኣውዚ ሽንጉርቲ ትሓውስኦ ማለት እዩ ኣውዚ ልትጥሕንኦ ሽንጉርቲ ኣውዚ ኻላጥ ብሓደ ትጥሕንኦም እንደ ኣፍ ንእሽተይ ማይ ወደ ትሓውሳ ኣለኽን ኣውዚ ፃዕዳ ሽንጉርቲ ትገብራ ኣለኽን እንደ ኣፍቲ ማይ ና እንጣጢዕ كريم تتقما مالتي لا نطيع كريم تتقما تلخن نشتي حفز لكل تجبر يجبر الخنيو مالتيو استايلو دمو لا وقصخن وريدا اي شجركني كاو دمو تنطاطيع بدن بغيرو صغرخن يلسلس لخن مالتيو انطاطيع لصغرنا بطعم الى لسلس بخالي ملكو دمو بالتفالالي كريمات لا ناروز كريم نشا زم تفالالي صغر منوحد سرحه لخن هم مسؤول حوصل مالتي طحين خن هم قبعات ودن حوصل لخزي هم غير خن بحاده توصل الى خلاي خن وي قلت لوينو طحين خن ما يصرير خن اوزو لسرح خن كريم احفس بخن تصرحو ام خزل عملت ناروز كريم تصرحه تخوين خن احفس بخن تصرحو ام زناروز كريم كاو تطحن اتلخن بدن بغير خن ناروز نا ጻዕዳ ሽንጉርቲ ማይ ተሓውሳሉ ማለት እዩ ካብኡ ብሓደ ገርክን ብደንብ ገርክን ተጥሕኖ ካብኡ ተፅሩሮ ማለት እዩ ብተፈላለዩ በቃ ኩሉ ግዜ ዝኾነ ነገር ትጥቀማት ኣለኽን ሽንጉርቲ ተጠቀማ ምክንያቱ ሽንጉርቲ ብጣዕሚ ካብዚ ልነግረክን ብላዕሊ እዩ ፀጉርና ንውሕ ብጣዕሚ ማለት እዩና ብለይ ምግናን ሃሙ ገርክን ስርሐ ይኽን ማለት እዩ ሓላላተይ بدن بغيرخن صغرخن بدن بغيرخن ماساجنا غبرخن يخن تطقم ግዴታ ቆዳخن بدن بغيرو ماساج كغبرلو مالتيو ناشنغورت ماي تطقباتلخن ቆዳخن بدن بغيرو لكصغبنا لاوشت الكاتي بدن بغيرخن ماساج تغور انكر مالتيو زنا ጻዕዳ ሽንጉርቲ እና ቀይሕ ሽንጉርቲ ማይ ትጥቀማት ኣለኽን ንእሽተይ ለብ ተዝብል ማለት እዩ ንእሽተይ ለብ ምስ ሰራሕኽን ኣውዙ እስኻትን ትጥቀሙ ኣቕሓ ምስ ገበርኽን ማይ ዝሁም ገይርኽን ንእሽተይ ለብ ክብል ስኡኽን ኣብ ማይ ኣብ ልዝሓመ ማይ ከፈብሎ እሞ ንእሽተይ ለብ ልክብል ጎረይኽን ብደንብ ልቃፅልክን ገለለ ይኾነት ንእሽተይ ኔክን ወደ ንእሽተይ ሙቐት ብደንብ ገይሩ ቆዳኽን ምእንተ ላውሽት ከኣት ማለት እዩ ብደንብ ገይርኽን ማሳጅና ገበርኽን ብደንብ ገይርኽን ማሳጅ ምስ ገበርኽን ደሞ ብላስቲክ ጣጢንኽን ሓደ ሰዓት ይፈረቃይ ክሻዕ 2 ሰዓት ለሎ ብደንብ ገይርኽን ኣሲርኽን ተጽልሖ እሞ ድሓር ብደንብ ገይርኽን ብሻምቦ ተሓጺርኽን ለግዜ ኣነ ልገብሮ ለኣይል ሙቸየኒ ልፀጉር ለ ይሙቸዮ እዩ ለልሓስዎ ኩሉ ግዜ ፀጉርኽን ኣብ ሻወር ለሃለኽን بروح سلهالي قبعات ناقبرخن لقودو لأخاتن لسمع معكن فساس قبعات لزلالات أقرو دومو لأخاتن لسمع معكن تشكا قبعات بدن بغيرخن روحو سلهالي سنتيرخن ماساج غيرخن تقولون أن أكين يدل مالتي مقنيات هامل خن تواتيخن آسيور خن تواتيخن ما يسلل درق ناينات أقري بتعمي أنكار سلل خنا يدحاحز بتعمي شجرك بتعمي رجفينا كل جزء يقول هالخن بروحسو
ማይ ጠብጠብ ላለለ ይኾነሲ በቃ እንየክን ሃፈፍ ምስ በለ ኖርማል ብደንብ ገይሩ ልክፈላለየ ይልክን ፀጉርኽን ሊያሰንተርኽን ማሳጅ እናገበርኽን ኣብ 2-3 ወይ ቁጥጥር ኣብ 5-6 ትገብሮ እንየክን እየ ልብል ማለት እዩ ብሃምኡ መንገዲ ትኾንተሎ ኣየሸግረክኒ መሊስኽን ትፈትሖ ተለኽን ደሞ ብጣዕሚ ቆንጆ ፈረኽረኽ ዝበለ ብጣዕሚ ቆንጆ ኮይኑ እንተግንዮ ኣየሸግረክኒ ልክ ትምሽጦ بدم بجيرخن مجمرة عند حرس تخاخيل خنقو أو خالعي بسالساي أي شجركني مالتي حلالاتي بحدش فيديوز كعلى مسأكن دحنا عني الليز فيديو لأخاتن بتعمي كده أمكني لسه الحاسوقية لمساخو عند حرت موتشيكن لايك سبسكرايب مقاري ترس عايخن باي